السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تہاکوں خوش آباد تے شاد رکھے، اللہ تہاکوں ڈھیر رزق نال نوازے۔ میں اڄ ایویں بالکل ایویں باوضو اللہ دا، میرے حضور دا ذکر کریندے ہوئے جناب دی نظر ایویں ݙو بند کریندا پیاں، تے ݙوہیں بند میں اپݨے محبوب حضور آقائے دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان وچ کریندا پیاں۔ جو تیݙے حسن دی کیا تعریف کراں، تیݙی جڳ وچ یار مثال نہیں۔ جیویں توں ای سوہݨا دنیا تے ڄݨیا کہیں بی بی نے لال نہیں۔ لجپال سݨیم میں ٻہوں سارے، تیݙے وانگیں کوئی لجپال نہیں۔ میں اݨ کھٹ ڳالھیں ڈھیر سݨیم، تیݙے وانگیں کہیں دی ڳالھ نہیں۔ تے میݙی چین کیتے دل سکدی ہئی، ملے آن قرار مصلے تے۔ کئی بے شک نہ اعتبار کرے، میکوں ہے اعتبار مصلے تے۔ جیندی دید عظیم عبادت ہے، اوندا تھئے دیدار مصلے تے۔ ایجھا اݨ کھٹ کرم کریم کیتے، تھئے ٻیڑا پار مصلے تے۔ صاف جنہیں دیاں نیتاں ہوندین، اتھاں دم دم ہر دم جیتاں ہوندین۔ جتھاں اݨ کھٹ سجدے تھیون، اوہے یار مسیتاں ہوندین۔ جتھاں اݨ کھٹ سجدے تھیون، اوہے یار مسیتاں ہوندین۔ دوستو، چینل کوں سبسکرائب کریسو، کمال محبت دے ثبوت ݙیسو۔ اللہ تہاکوں وسدا آباد تے شاد رکھے۔ ادبی سوچ کوں نہ بھلسو۔ السلام علیکم ورحمۃ اللہ۔